ئەسسالامۇئەلەيكۇم، قانداقلار، ياخشىمۇ؟ ئاللا سالامەت قىلسۇن ئىنشاللا. مەن بۈگۈن سىلەرگە تۈركلەرنىڭ ئەڭ، مەن ئۆزۈم شەخسەن ئۆزۈم ئەڭ ياخشى كۆرىدىغان تېرىلىچىنى دەپ بەرمەكچى. كۆپىنچىڭلار ماڭا، بەزىڭلار دېدىڭلار بولكىسى بولمىدى، بەزىڭلار دېدىڭلار بىزگە كېرەمەل بولمىدى دەپچۇ. شۇڭا مەن سىلەرگە ھازىر ئۆزۈمنىڭ قىلماقچى، ئۆزۈمنىڭ ئائىلەم ئۈچۈنلا. شۇنى مەن كۆرسەتمەكچى. بۇنىڭغا پەقەت بولكىسى ئۈچۈنلا، ھازىر بولكىسى ئۈچۈنلا كېتىدىكى ماتېرىياللار. تۇخۇم بەش تال. ئۇنىڭدىن كېيىن بىر ئىستاكان، سۇ ئىستاكاندا بىر ئىستاكان شېكەر. مۇشۇ ئىككىسىنى كۆپتۈرگۈچ ئاپپاراتىمىز بىلەن راۋۇس تۈردە كۆپتۈرۈۋالىمىز. مانا، بۇ ھالەتتە بولدى. ئەمدى بىز بۇنىڭغا، مەن بۇ تەقسەمگە ئېلىۋالدىم. 1.5 ئىستاكان ئەتراپىدا ئۇن. ئۇننى تۆكىمەن. ئازادىن تۆكۈپ كۆپتۈرۈۋالىمەن. مانا، ئۇنىمىزنىمۇ كۆپتۈرۈۋالدۇق. ئەمدى مەن كابارتما تۇز تۆكىمەن. تۈركلەر ۋانىليامۇ ئىشلىتىدۇ، ئەمما مەن ۋانىليا ئىشلەتمەيمەن. چۈنكى ئۇنىڭ ياسىلىش نېمىسىنى كۆردۈم، ئادەمنىڭ كۆڭلى ئېلىشىپ كەتكۈدەك ھالەتتە ئىكەن. يەنى بىر خىل ھايۋاننىڭ قۇرۇتۇلغان نېمىسىنى ياسىلىپتۇ. بۇنى ئىزدىنىپ باقساڭلار بولىدۇ. شۇڭا مەن ۋانىليا ئىشلەتمىدىم. پەقەت كابارتما تۇز ئىشلەتتىم. ۋانىليانىڭ زاتەن ھېچقانداق بىر نېمىسى يوق، دەيمىز، پايدىسى يوق. پەقەتلا خۇش پۇراق بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ۋانىليا ئىشلەتمىدىم. مانا خېمىرىمىز تەييار بولدى. ئەمدى مەن بۇنى بۇ ئەينەك قاچامنىڭ ئىچىگە ئالىمەن. بۇنىڭ ئىچىگە ئېلىپ تۆكۈپ، 170 گرادۇستا شۇ يېرىم سائەت، 40 مىنۇت ئەتراپىدا پىشۇرىمەن. 170تە پىشۇرساڭلار بولىدۇ. رېزىنكە پالاق بىلەن تەكشى ھالەتتە ھەممە ئەتراپىغا قىلىمەن. تەكشى ھالەتتە. مانا مۇشۇ ھالەتتە مەن ھازىر 170 گرادۇسلۇق فۇرۇنۇمغا، يەنى دۇخوپكىغا 30 مىنۇت ئەتراپىدا پىشۇرىمەن. 170 گرادۇسقا. بولكامنى فۇرۇنغا بېرىپ بولدۇم. ئەمدى پەقەت بىرىنچى قېتىنىڭ تەييارلىقى. بۇ قاچامغا مەن 3.5 ئىستاكان ئەتراپىدا سۈت ئېلىۋالىمەن. بىر. بۇ شۇنچىلىك يېيىشلىك، سۇلۇق، ئادەمنىڭ كۆڭلىگە تۇرۇۋالمىغان ھالەتتە بولىدۇ. ناھايىتى يېيىشلىك، چوقۇم سىناپ بېقىشىڭلارنى، يەنى تەۋسىيە قىلىمەن. بۇنىڭدىن كېيىن مەن ئەمدى ئۈچ قوشۇق ئەتراپىدا شېكەر قوشىمەن. ئۈچ قوشۇق، دەل ئۈچ قوشۇق. مانا، بىر، ئىككى، ئۈچ قوشۇق ئەتراپىدا شېكەر قويۇپ، ئانىڭدىن كېيىن بۇ سېۋى كېرامادىن بىر پاكېتنىڭ ھەممىنى قويىمەن. 200 گرام. يەنە بۇ سېۋى كېرامانىڭ ھەر خىل ماركىلىقلىرى بار. سېۋى كېراما دەيدۇ بۇنى. ھەممە ماركېتلاردىن تاپالايسىلەر. ۋەتەندە بىز سۇيۇق قايماق دەمدۇق، خام قايماق. شۇنىڭغا ئوخشاش بىر پاكېتنىڭ ھەممىنى تۆكۈپ، ھەممىنى تۆكۈپ بولغاندىن كېيىن بىز بۇلارنى راۋۇس بىر قويۇپ ئارىلاشتۇرۇۋېتىپ، ئېرىتىۋېتىپچۇ. ما قايماقلارنى ياخشى تەڭشەپ ئارىلاشتۇرۇۋېتىپ، توڭلاتقۇمىزغا قويۇپ قويىمىز بۇنى. بولكىمىز پىشىپ بولغۇچە ھالەتتە توڭلاتقۇدا تۇرىدۇ. بايام توڭلاتقۇغا ساپ قويغىنىمىز بولكىسىنىڭكى پەقەت نەملەندۈرۈشى. ئەمدى بىز ئۇ نەمنىڭ ئۆزىدىكى بىرىنچى قاتقا بىر پاكېت كرېم شانتىنى كۆپتۈرۈۋالىمىز. مەن بىر پاكېتقا ئادەتتە سوغۇق ھالەتتىكى يېرىم ئىستاكان سۈت تۆكىمەن. مۇزدەك ھالەتتە. بۇنى تۆكۈپ مەن كۆپتۈرۈۋالىمەن. مانا، مېنىڭ قايمىقىم. مانا مۇشۇ ھالەتتە. يەنى تورت بولكىسىنىڭ قايمىقىغا ئوخشاشلا. مانا كۆردۈڭلار، مۇشۇ ھالەتتە چىقتى. مانا 170 گرادۇستا پىشىپ چىققان بولكا. بۇنىڭغا ئەسلىدە ئالتۇنغا فرېنك ئايدى قىلىشنى ئۇنتۇمىشىم، ئو يۈزدىن. بۇنى يان تەرىپىنى كېسىش ئارقىلىق دۇم قىلىمەن قىزىق ھالەتتە. ئەسلىدە بۇنىڭغا فرېنك ئايدى قىلساق، ئاسانلا قىزىق ھالەتتە دۇم قىلغىلى بولىدۇ. لېكىن مەن ئۇنتۇپ قاپتىمەن. ئۇ سەۋەبتىن پىچاق بىلەن مۇشۇ ھالەتتە قىلىپ دۇم قىلساملا چۈشىدۇ. چۈنكى ئەينەك قاچىغا چاپلاشمايدۇ. بۇنى ئۈستىنى ئاست تەرەپكە دۇم ھالەتكە ئەكېلىمىز. مەن بۇنى ما تاختامغا دۇم قىلدىم. بۇنى مۇشۇ ھالەتتە يەنە مۇشۇ قاچىمىزنىڭ ئىچىگە ئالىمىز. ھازىر فرېنك ئايدى قىلىڭلار ياخشىسى. مۇشۇ ھالەتتە ئەمدى مەن بۇنىڭ يۈزلىرىنى چاتال چوقۇش ئارقىلىق مانا تۆشۈكلەرنى ئېچىۋالىمەن. ئېچىۋېلىپ، مانا تۆشۈكلەرنى ئېچىۋالدۇق. ئەمدى باياتتىن قىلىۋالغان سۈتلۈك 3 ئىستاكان سۈتىمىز بارغۇ. شۇنى بىز يەنە بىر ئارىلاشتۇرۇۋەتكەندىن كېيىن، مۇشۇنى تەكشى ھالەتتە ھەممىنى قۇيىمىز. ئەگەر كۆتۈرۈپ قۇيساڭلارمۇ، ئىشقىلىپ ھەممە يېرىگە تەكشى بولسا بولىدۇ. 3 ئىستاكاننىڭ ھەممىسى. بۇنى يەنە بىر ئاز سوغۇشقا قويۇپ قويىمىز. ئەمدى مەن بايام بىرىنچى يۈزىگە كرېم شانتىنى كۆپتۈرۈۋالغانىدىم. ئەمدى ئىككىنچى يۈزىگە قۇرۇق بىر قاچىمىزغا ما 1 ئىستاكان شېكەر، يەنە يېرىم ئىستاكان، يەنە 1.5 ئىستاكان شېكەر قويدۇم. بۇنى بوش ئوتتا ئېرىتىۋالىمەن. بوش ئوتتا قىلدۇق. چوقۇم بوش ئوتتا قىلىڭلار، چۈنكى مانا شېكىرىڭلار كۆيۈپ كېتىپ قالسا، پۇرىقىمۇ، تەمىمۇ بىر خىل كۆيۈپ كېتىپ قالىدۇ. بوش ئوتتا ئېرىتىڭلار چوقۇم. مانا مۇشۇ ھالەتتە ئېرىشكە باشلىدى، كۆردۈڭلار. ئەمدى مەن بۇنىڭغا بىر قوشۇق تېرە ياغ سېلىپ، يەنە بىللە ئېرىتىمەن. تېرە ياغ ئېرىگۈچە ئارىلاشتۇرىمەن. تېرە ياغ دەپتىمەن. سارىماي دەي ئۇيغۇرچە. سارىماي ئېرىگۈچە ئارىلاشتۇرىمىز. بوش ھالەتتە، چوقۇم ئوت بوش بولۇشى كېرەك، چۈنكى ما قىيام كۆيۈپ كەتسە، تاتلىقىڭلارنىڭمۇ تەمى بىر خىل كۆيۈپ كېتىپ قالىدۇ. مۇشۇ ھالەتتە شېكەرلەرنى، تېرە ياغنى، يەنى سارىماينى، ئاغزىمغا تېرە ياغلام كېلىدىغۇ، ئېرىتىپ بولغاندىن كېيىن، راۋۇس ئېرىتكەندىن كېيىن يەنە مۇشۇ بوش ھالەتتە بىز مانا بىر پاكېت سىۋى كرېمادىن يەنە بىر قاپ تۆكىمىز. ھەممىنى بىر پاكېتنىڭ ھەممىنى تۆكۈۋەتتۇق. ئەمدى بىز قوشۇق بىلەن ئارىلاشتۇرىمىز. مۇشۇ ئېرىگۈچە ھالەتتە. لېكىن ئازراق ما شېكەر قېتىۋالىدۇ. يەنە بوش ئوتتا ئېرىتىپ تۇرساڭلار ئېرىيدۇ. يەنە قېتىۋالسىمۇ، ما بوش ئوتتا بولغاندىن كېيىن يەنە ئېرىيدۇ. مۇشۇ نېمىنى، سىۋى كرېمانى مۇشۇ نېمىدە ئارىلاشتۇرۇپ تۇرۇپ ئېرىتىمىز. چوقۇم ئوت بوش بولسۇن. چۈنكى ما قاينىۋالدى. ما ئېرىيدۇ، بۇنىڭدا ھېچقانداق بىر سىقىنتى يوق. چوقۇم ئوتنىڭ بوش بولۇشى بەك مۇھىم، چۈنكى كۆيۈپ كەتمەسلىك ئۈچۈن. مانا مۇشۇ ھالەتتە كۆردۈڭلارغۇ، شۇنچىلىك رەڭگى چىرايلىق ھەم ياخشى ھالەتتە بىر كارامېل دەيدۇ بۇنى تۈركچە. قىيامىمىز تەييار بولدى. بۇنى بىز سوغۇشقا قويۇپ قويىمىز، ئوتنى ئۆچۈرۈۋېتىپ. سوغۇش كېرەك چوقۇم. تامامەن قول كۆيمىگۈدەك ھالەتتە سوغۇش كېرەك. بىز بايامقى شېكەر قىيامىمىز، يەنى كارامېل دەيدۇ تۈركچە. شۇنى سوغۇتۇپ بولغۇچە بۇنىڭ ئۈستىگە بايام چىرىپ تەييارلىۋالغان قايمىقىمىزنى تەكشى ھالەتتە سۈركەيمىز. ھەممىنى ئەمەس. يەنى ئازراق ئېشىپ قالىدۇ، يۈزلىرىنى زىننەتلىشىمىز ئۈچۈن. مۇشۇ ھالەتتە بىز كرېم شانتىنى سۈركىۋالدۇق. ئەمدى بۇنى بىردەم سوغۇق ھالەتتە توڭلاتقۇدا قويۇپ قويىمىز. چۈنكى شېكەر قىيامىمىز سوغۇپ بولغۇچە بۇزۇلاپتۇ. يەنى توڭلاتقۇمىزدا بىراز تۇرىدۇ. مۇشۇنچىلىك قايمىقىمىز ئېشىپ قالدى. بۇنى مەن قايماقنى قىلىدىغان يەنى تورتنىڭ گۈلىنى چىقىرىدىغان خالتامنىڭ ئىچىگە ئېلىۋالىمەن. ئاندىن كېيىن يۇمىلاقلام، شۇ ئۇچىنىلام سالىمەن. ئەمدى بىز بۇ سوغۇغان كېرامېلنى تەكشى ھالەتتە، مۇشۇ قول كۆيمىگۈدەك ھالەتتە بولسا بولىدۇ. مانا. مۇشۇنى بىز مۇشۇنىڭ ئۈستىگە تەكشى ھالەتتە سۈركەيمىز. چوقۇم بۇنى سوغۇتۇشىمىز كېرەك، چۈنكى قايماقنىڭ ئۈستىگە قىزىغان تۆكسەڭلار رەڭگىنى بۇزۇۋېتىپ، بىر خىل ھەزەن ھۈسەيندەك قىلىپ قويىدۇ. مانا مەن كېرامېلنى ئاشۇ ھالەتتە سۈركىۋالدىم. ئەمدى بايام خالتىغا ئېلىۋالغان قايمىقىمىز بارغۇ. بۇ قايمىقىمىزنى ھەممىسىنى مۇشۇنداق تۈز ھالەتتە. مۇشۇ ھالەتتە قىلىۋالساڭلار، ھەممىسىنى تۈز ھالەتتە قىلىسىلەر. مۇشۇ ھالەتتە قىلىپ بولغاندىن كېيىن، چىكولغۇچنىڭ ئۇچى بىلەن ئالدى بىلەن، چىكولغۇچنىڭ ئۇچى بىلەن ئالدى بىلەن ئۈستىدىن ئاستىغا، باياقى تەرەپتىن ئۈستىدىن ئاستىغا بىر سىزىق ئاپىرىسىلەر. ئانىڭدىن كېيىن ئاستىدىن ئۈستىگە، ئۈستىدىن ئاستىغا، ئاستىدىن ئۈستىگە، يەنى ئۈستىدىن ئاستىغا، ئاستىدىن ئۈستىگە. مايانىڭ ئاستىدىن ئۈستىگە، ئەمدى مايانى ئاستىدىن ئۈستىگە بىر قىلىۋەتتىڭلار. مانا مۇشۇ ھالەتتە بىزنىڭ ناھايىتى يېيىشلىك بولغان ترېلىچىمىز تەييار بولدى. بۇنى بىز بىر كېچە بۇزدۇلاپتا، يەنى بىڭشاڭغا، توڭلاتقۇمىزغا بىر كېچە قويۇپ قويۇپ، ئەتىسى ئىستېمال قىلساق بولىدۇ. شۇنچىلىك يېيىشلىك. خاسسە مەن ئۆزۈم بەك ياخشى كۆرىمەن. مۇشۇ ھالەتتە قىلساڭلار بولىدۇ. شۇنچىلىك يېيىشلىك ھالەتتە ترېلىچىمىز تەييار بولدى. كۆردۈڭلارغۇ؟ مانا. بۇنىڭدا شۇنچىلىك يېيىشلىك ھالەتتە بولىدۇ. چوقۇم سىناپ بېقىڭلار. مەن كېتەرلىك مەلزىمىنى ئاستىغا يېزىپ قويىمەن. ئىنشاللا شۇ بويىچە سىناپ باقساڭلار بولىدۇ. ھەممىڭلارگە ئافىيەت بولسۇن. چوقۇم سىناپ بېقىڭلار. مەن بەك ياخشى كۆرىمەن.